6۔ السلام علیکم استاد صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے استاد جی؟ میں نوکری چھوڑنا، تساں ونڄو۔ کیویں؟ 11 وڄے اٹھدے وے، 6 وڄے تک سکول پڄدے شام کوں۔ ولا ہݨ آ تاں ڳئے سے، ٹائم۔ وہاں استاد بݨے ٻیٹھو، ٻالیں کوں سمجھاؤ، تساں خود رکھ پہلے۔ اوئے بندے دے پتراں آلی کار ٻیٹھا کر، بندے دے پتراں آلی کار ٻیٹھا کر۔ اوئے تساں سارے ہݨ کاپیاں چایا کرو، میں تہاکوں آکھاں، اے ہݨ تہاکوں گنتری سکھیناں پیا۔ کل کوں تساں کاپیاں چا آیا کرو اللہ دے بندے۔ استاد جی کوں سمجھاؤ، جے تساں ویندو ساکوں کٹینے۔ کٹینے؟ ہاں۔ ہاں، اوئے تیری جرات کیوں ٻالیں کٹینے؟ کیا کٹینا سئیں؟ جیڑھے ویلے ݙیکھو ہک ٻئے کوں چونڈیاں پاتی پئے۔ ول تاں صحیح ڳالھ ہے، کٹینے، صحیح کرینے۔ استاد جی، اساں چونڈیاں کائنی پائن، ہر ویلے۔ بس سݨا، او معشوق دا سݨا۔ استاد صاحب، اوہا جیڑھی تساݙی جیڑھی بڑی ہوئی ہے، اوہا میں پھسائی وداں۔ او لعنت تیری، میں آکھے میݙے کنے آندی کیوں ہے، ٹائم ہی نہیں ݙینی۔ کیا کراں سئیں، پہلے پہلے جݙاں لو لیٹر لکھے، میکوں میں جواب آپ لکھ چھوڑیے۔ اوئے مکالا تھیوے، او تاں میکوں لکھیا۔ اچھا، اوئے، اوکوں ماری ونڄ کیا، تیݙی معشوق کتھاں ہے؟ اچھا چھوڑو ڳالھ، سارے ڳالھیں چھوڑو۔ پڑھو، ہک، ݙو، ترے، چار، پنج۔ اچھا، تے ٻئی ڳالھ اے ہے بھئی، آئندہ ٹائم نال آیا کرو، ٹھیک ہے نا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ٻالیں کوں پڑھیندا ہݨ پتہ لڳدا پیا اصل استاد دا، او ہے ساݙا۔ استاد جی، تاں ساکوں سویل دا کہیں توں کہیں لئی پئے۔ اوئے کیا پڑھدے ٻیٹھے آئے اوئے؟ اڳے گندا گندا ڳالھیں توں کردا ٻیٹھا وے۔ ایݙے، ایݙے آ، ایݙے استاد دے سامݨے تاں احترام کرݨا چاہیدا۔ ایݙے، ایݙے، ایݙے۔ ایݙے۔ گندا گندا ڳالھیں سکھیندا ٻیٹھیں، توں وݙا استاد۔ بائے، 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 شابا، بائے، بائے۔ پڑھو وے۔ 1، 2، 2، 3، 3، 4، 4، 6۔ 5، 6، 7۔ آکھݨا 5 آ، 6 منہ وچوں نکل ڳیا۔ چٻال گندے تساں اے جیہاں خود استاد جی، استاد جی، افسر آندے پئن، میں انہاں کوں شکایت ݙینا، جیڑھا اے ساݙا استاد قابل کائنی، اساں کیا پڑھݨ، کیا ترقی استاد دے تے شکایت لیسو۔ ہک نہ تاں سکول بݨینے وے، اکھینے وے کرونا وائرس، سکول نہ آیا کرو۔ تہاکوں میں گھاہ سکول بند نہیں سانگے گھاہ دے لک تے پڑھیندا ٻیٹھاں۔ امدی سارے کوں ٻکریاں چھک تے ویندی پیا ہے، تیری اے۔ اے استاد دا حق ہوندے تاکہ ٻال جو پڑھا ݙیواں کجھ نہ کجھ میکوں ہی وصول۔ کیا استاد دا حق؟ ساݙا گھر ٻہہ کے انتہا ذری نہیں امدی ساݙی۔ اچھا پڑھو۔ ہاں پڑھو، پڑھو۔ 1۔ میں نہیں پڑھدا۔ 3۔ کھڑو، کھڑو، او پر تے کپڑے۔ کیا ہے بھائی؟ استاد جی، استاد جی، کھا، استاد جی پڑھدا پیا، استاد جی پڑھ نا، توں ایݙے منہ کیا ݙیکھ، استاد ایݙے ٻیٹھے ہی نہیں ہے، استاد کوئی جا پیچھے نہیں کہیں۔ استاد جی، میں کہ میری آواز کنے صحیح نہیں پئی پڄدی۔ ہݨ ݙسو استاد جی۔ پڑھو۔ 1، 2، 3۔ اے سلفیاں بڑے نہیں جا پہلے ایݙے سکول آیا میں، ہاں۔ پڑھو، شاباش۔ اوئے، اوئے، نندر علی، اوئے۔ اے تاں رات دا ستا کائنا۔ اوئے، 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 چاچا خاوند۔ لو۔ اے نامرادا۔ اے کیا ہے؟ پڑھائی کراݨی تھی، نندراں کراݨی، رات دا مچھر کمدے نہیں۔ اٹھا تاں گھدا کر میکوں نامرادا، اٹھا تاں گھدا کر۔ ساکوں آپ مار کمدے وے۔ توں اتے اٹھیا وے، اتے اٹھیا۔ چل سݨا، سبق سݨا۔ آوے تاں سݨا۔ سݨا۔ سارے سݨا، میرے متھے تے کیا کرے؟ سݨا، کجھ ہے تاں سݨا۔ اگر اسی استاد جو گندا گندا سکھیندا ٻیٹھا، تساں کی سکھیندا ٻیٹھا؟ آوے صحیح تاں کہے۔ توں ٻہہ، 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 شاباش ٻہہ، توں اٹھیا، توں اٹھیا۔ ہاں، اور توں اٹھیا، اٹھیا، سݨا۔ سݨاؤ، شاباش۔ جیڑھے آمدے نہیں وہ سݨا ݙے، شاباش، جلدی کر۔ اللہ سائیں کوں نہ آون کلمہ، اللہ سائیں نہ آون کلمہ۔ سݨوا۔ ہاں، یہ کیا سݨوا ݙے؟ السلام علیکم دوستو، دوستو اگر ہماری ویڈیو اچھی لگے تو پلیز سبسکرائب ضرور کیجیے۔